ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ما شش پوسٹ بجٹ پیش کتگ، اے ہفتمی پوسٹ بجٹ ایں۔ ما اے روایت ءَ چہ گستا جوڑ بوتگ ایں ءُ بجٹ ءَ پد تجویزاں ڈیل کنگ ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بوگ ءَ ایں۔ ایف بی آر ءَ بجٹ معاملہانی سرا دو کمیٹی جوڑ کاں، یک بزنس کمیٹی بی ءُ دومی ٹیکنیکل کمیٹی بی۔ ایف بی آر ءِ کلیکشن 12,163 ارب ایں۔ پرائیویٹ سیکٹر پبلک ءَ دیمروئی دئیگ ءَ ما ملک ءَ دیمروئی کاں۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پیٹرولیم لیوی ءَ 50 کلدار گیش کنگ ءِ تجویز ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوگ ءَ نہ ایں۔ وردنی تیل ءِ سرا ٹیکس ہم جنگ نہ بوتگ۔ شیر ءِ سرا سیلز ٹیکس جنگ ءِ ایوکا تجویز دئیگ بوتگ، آ رد کنگ بوتگ۔ کراچی ءِ کے-4 منصوبہ ءِ واستہ نوکیں مالی سال ءِ بجٹ ءَ 17 ارب ءُ 50 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ 2160 میگاواٹ داسو پاور پروجیکٹ ءِ واستہ ءُ 59 ارب کلدار دئیگ بوتگ آں، 12 میگاواٹ ءِ جام شورو پلانٹ جوڑ کنگ ءِ واستہ 12 ارب کلدار ایر کنگ بوتگ آں، مہمند ڈیم ءِ سرجم کنگ ءِ واستہ گیشیں 10 ارب کلدار ایر کنگ بوتگ آں، بھاشا ڈیم ءِ واستہ دیم ءِ سال ءَ ایوکا 20 ارب کلدار پش کپتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ اولی رند ءَ بجٹ ءَ احوالکارانی واستہ ہیلتھ انشورنس ءِ زر ایر کنگ بوتگ۔ ایشی ءِ واستہ کساس 1 ارب کلدار ایر کنگ بوتگ۔ شنگکاری ءِ وزیر ءِ بستار ءَ منی اولی مقصد ہمیش ایں کہ ورکنگ جرنلسٹ ءَ اے گرانیں وہد ءَ آسراتی دئیگ بہ بیت۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ سی پیک منصوبہ نہ ایوکا پاکستان ءِ واستہ بلکیں دمگ ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ گوں روس ءَ دو نیمگی سیادی ءِ واہشمند ایں، چین ءُ پاکستان ءِ سیادی بازیں کوہن ءُ قدیم ایں۔ گوں عراق ءَ معاشی ءُ بیپاری پڑ ءَ دیمروئی دئیگ ءِ واستہ پاکستان ناشرکاری ءِ سبب ءَ درست ءَ گیش اثرمند بوتگیں ملکے۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ 24 کلاک ءَ پد زانگ بیت کہ زری طوفان کجام نیمگ ءَ روت۔ زری طوفان ءَ بلوچستان ءُ عمان ءِ تیاب دپی دمگاں یا گجرات ءُ سندھ ءِ تیاب ءَ اثر انداز بوگ ءِ گمان ایں۔ دومی صورت ءَ پاکستان ءِ 1100 کلومیٹر ءِ پٹی ءِ سرا طوفان ءِ اثرات باں۔ محکمہ موسمیات ءِ ردا ترندیں گواتانی ہمراہی ءَ ہور ءُ زری طوفان ءِ سبب ءَ جہلی دمگاں آپ پترتگ۔ گوادر ایکسپو ءِ دومی روچ ءَ مہلوک ءِ مزنیں کچے ءَ وزٹ کتگ۔ ایکسپو چارگ ءِ واستہ صوبائی وزیر ہزانگ زمرک اچکزئی گوادر جمخانہ ءِ اسٹال ءِ تر ءُ تاب کتگ ءُ ٹیم ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ گوادر ءَ آؤکیں وہد ءَ بزنس ہب بی ءُ گوادر جمخانہ ءِ وڑیں پروجیکٹس باز ضرورت انت۔ ڈی I جی کوئٹہ اظفر مہیسر ءَ گوشتگ کہ سلاہ ءِ دکان ءَ لٹ ءُ پل کنگ ءُ نوکیں تیر ءُ سلاہ دست کپتگ آں۔ ویل ءِ ہواریں ملزم ءِ دزگیر کنگ ءُ سلاہ ہم دزگرگ بوتگ آں۔ جیو فینسنگ ءِ کمک ءَ ملزماں داں سر بوتگیں ملزماں 100 تیر ءُ سلاہ دست دزی کتگ آں۔ ترس ہمے بوتگ کہ اے سلاہ ناشرکاری واستہ کارمرز کنگ باں، بلے پولیس ءَ سوبمندیں کاروائی کتگ ءُ سلاہ ءُ ملزم دست گپتگ آں۔ بلوچستان ءِ دومی مستریں قربانی دلوتانی منڈی نصیر آباد ءَ بیپاری جنجالانی آماچ ءَ۔ انتظامیہ ءِ نیمگ ءَ بیپاری ءَ ہچ وڑیں آسراتی دئیگ بوگ ءَ نہ انت۔ دومی نیمگ ءَ دز ءُ ڈونگ ہم بیپاریانی واستہ ہترہ جوڑ بوتگ آں۔ منڈی ءَ دزی ءُ ڈونگی ءِ ویل ہم پیش آیگ ءَ انت۔ صحبت پور ءَ گران نیادی کم بوگ ءِ نام نہ زانگ ءَ، گران نیادی ءِ دیہاڑی سرا کار کنوکیں مردم جنجالانی آماچ آں۔ پوریاگرانی گوشگ انت کہ ما سرجمیں روچ ءَ پوریاگری کنیں، بلے انگت ءَ مئے گزارہ نہ بیت۔ بلوچستان ءَ استادانی حق نہ رسگ ءِ سبب ءَ گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءِ دیما کیمپ دیر کنگ ءُ بلوچستان اسمبلی ءِ دیما جنگ بوتگ۔ صوبائی اسمبلی ءِ دیما استاداں داں مرگ شد ہڑتال کنگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ نوکیں مالی سال ءِ بجٹ 16 جون ءَ پیش کنگ ءِ گمان۔ بجٹ ءِ کل حجم 730 ارب کلدار ءَ گیش انت۔ بلوچستان ءِ بنجاہی سرکار ءِ محصولات ءِ مد ءَ 490 ارب کلدار ءِ گیش رسگ ءِ گمان اِنت۔ صوبائی محصولات ءِ مد ءَ 60 ارب کلدار رسیت۔ شہداد کوٹ ءِ مہلوک ءَ اے نوکیں دور ءَ ہم گیس ءِ آسراتی ءَ زبہر اِنت۔ شہر ءِ جتائیں دمگ ءَ گیس پائپ لائن ءُ گٹر ءِ آپ ءَ ہوار اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ لوگ ءَ گیس آہگ ءَ نہ اِنت۔ اے درگت ءَ گیس کمپنی اے جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب اِنت۔ سیون تحصیل ءِ یونین کونسل جعفر آباد ءِ میتگ ءَ کبروڈ ءِ جاہمنند رندی برادری ءِ سیون پولیس ءُ تالپور برادری ءِ بااثریں مردمانی زوراکی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ ءُ آہاں گوشتگ کہ بااثریں مردماں مارا گوں زوراکی کنگ ءَ، انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ میثاق معیشت ءَ مہلوک ءِ وشحال کنگ ءِ واستہ دیمروئی دئیگ ءِ یکیں راہ اِنت۔ ہار ءَ پد ریلیف ءُ بحالی، گلوبل سپلائی چین ءُ اڑاند ءُ جیو اسٹریٹجک بدلیانی سبب ءَ ودی بوتگیں چیلنجانی دیمپانی کنان ءَ نوکیں مالی سال ءِ بجٹ باز مشکلیں کارے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ گچین نہ بوتگیں مردمانی اسکیم ءَ پی ایس ڈی پی ءَ ہوار کنگ مہ باں۔ محکمہاناں ءُ صوبائی اسمبلی ءِ باسکاں اجتماعی نوعیت ءِ اسکیم پی ایس ڈی پی ءَ ہوار کنگ بہ باں۔ سروزیر ءَ کڈنی داتگ کہ بلوچستان ءِ پدمنتگیں دمگانی دیمروئی ءِ واستہ پی ایس ڈی پی ءَ انچیں منصوبہ ہوار کنگ باں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ پاناما لیکس ءَ وتی ذمہ واری پیلو نہ کتگاں، ایوکا یک کہول ءِ ہلاف ءَ پٹ ءُ پول کنگ بوتگ۔ 435 مردمانی کیس گوستگیں 7 سال ءَ گوشدارگ بوگ ءَ نیاں۔ پاناما بینچ ءَ ہواریں جج پدا چیف جسٹس جوڑ بوتگاں۔ پاکستان تحریک انصاف ءِ پی ٹی I راہشون اسد عمر ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ پیش کتگیں مالی سال ءِ بجٹ ءِ سرا طنز کنان ءَ گوشتگ کہ سرکار ءَ اے بجٹ ءِ واستہ اسمبلی پروشگ ءَ چہ مکن کتگ۔ اسد عمر ءَ گوشتگ کہ سرکار ءَ اے بجٹ پیش مہ کتیں گہتر ات۔ چیئرمین تحریک انصاف عمران خان ءَ گوں وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ یک دگہ گند ءُ نندے بوتگ۔ بنشون ءِ ردا عمران خان ءُ شاہ محمود قریشی نیام ءَ استیں سیاسی جاورحال ءُ پی ٹی I ءِ دزگیریں راہشونانی رہائی ءِ واستہ گامگیجانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ زانگ بہ بیت کہ ایشی ءَ چہ ساری ءَ ہم شاہ محمود قریشی ءُ عمران خان ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گوجرانوالہ ءَ پریس کانفرنس کنان ءَ وزیر توانائی خرم دستگیر ءَ گوشتگ کہ پاکستان ءِ واماں تحریک انصاف ءَ 90 درسد گیشی کتگ ءُ پاکستان ءِ وسائل زوال کتگاں۔ وزیر توانائی ءَ گوشتگ کہ اگاں اسمبلی وت پروشیت گڑا گچین کاری 60 روچ ءَ باں ءُ اگاں مزن وزیر وت اسمبلی ءَ پروشی گڑا 90 روچاں گچین کاری باں۔